إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستعيذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي حبيبنا محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. عباد الله، أوصيكم ونفسي المذنبة بتقوى الله عز وجل، ثم أقول وبالله التوفيق. منذ 4 أسابيع كنت قد بدأت مع حضراتكم الحديث عن موضوع الأخلاق، وقد تكلمت في الحلقة الأولى عن مقام الأخلاق وقيمتها وفضل صاحب الخلق عند رب العالمين. وخلال الحلقة الثانية تكلمت عن الذين يحسنون الأدب ويحسنون أخلاقهم مع الله رب العالمين. ثم من بعد بينت في حلقة ثالثة الطريق والسبيل الضامن لحسن التأدب مع الله، وهو محبة الله عز وجل. وفي الأسبوع الماضي تكلمت عن علامات صدق محبتنا لله عز وجل. أيها الإخوة، أيتها الأخوات، المحب لله عز وجل يجب عليه أن يتأدب مع من أحبه الله. ونحن جميعا نعلم أن أغلى مخلوق وأعلى محبوب وأرفع إنسان وأسمى إنسان لدى رب العالمين هو محمد بن عبد الله، اللهم صل وسلم وبارك عليه. فوجب على المسلم الذي تأدب مع الله سبحانه وتعالى أن يتأدب كذلك مع رسول الله عليه الصلاة والسلام. كيف لا والقرآن يقول: فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم. فليحذر الذين يخالفون عن أمره، يعني عن أمر رسول الله. ردوا بالهم وانتبهوا اللي يخالفوا أوامر النبي عليه الصلاة والسلام، مما أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم، ورب يحفظنا إن شاء الله. كذلك ربنا عز وجل قال في سورة النساء: إنا أنزلنا إليك الكتاب بالحق لتحكم بين الناس بما أراك الله ولا تكن للخائنين خصيما. الله تبارك وتعالى فرض علينا محبة هذا الرجل العظيم، ومن فرضت محبته فرض علينا أيضا التأدب معه. اسمعوا إلى قول الله تبارك وتعالى في سورة الحجرات: يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم. إيش معناه الكلام هذا؟ يعني ما تسبقش رايك على ما قال الله،
ما تسبقش كلامك ورايك وفكرك على ما قاله رسول الله عليه الصلاة والسلام. جاء في بعض الآثار أن النبي صلى الله عليه وسلم لما أرسل معاذ بن جبل إلى اليمن ليعلم الناس الحلال والحرام قالوا: يا معاذ، إذا عرض لك قضاء بما تقضي؟ تجيك مشكلة ومش تحكم، بس مش تحكم. قال: أقضي بما قال الله. قال: فإن لم يكن في القرآن، إذا المشكلة والقضية ذي اللي جات ما فماش في القرآن، قال: أنظر في سنة رسول الله صلى الله عليه وسلم. قال: يا معاذ، فإن لم يكن لا في القرآن ولا في السنة، ممكن تلقى مشكلة ما تلقاهاش لا في القرآن ولا في السنة. قال: أجتهد رأيي ولا آل، إن قربت ما بين الأمور ونعمل عقلي ولا أقصر، لا آل ولا أقصر. فضرب النبي صلى الله عليه وسلم بيده الشريفة صدر معاذ وقال: الحمد لله الذي وفق رسول الله لما يرضي رسول الله. الشاهد من هذا أن معاذ أخر رأيه، ما قالش نعمل رأي في المرة الأولى، قال لا، نشوف القرآن ايش يقول. وفي المرة الثانية قال نشوف السنة. ولذلك يتحكم ما قال الله ويتحكم ما قال رسول الله، تنقص المشاكل وتنقص الفتن وتنقص البلابل. لكن وقت اللي نقضي بما قاله رأينا، وقت اللي نحكم بما قاله عقلنا، ونتناسى ما قاله ربنا ونبينا، تقع الأمة في بلابل وفي فتن، وربي يحفظنا إن شاء الله أجمعين. ثم واحد من الصحابة يا جماعة اسمه ثابت ابن قيس ابن شماس. هذا المسكين كان عنده وظنيه رزان شوية، يسمع لكن ما يسمعش مليح. كان كي يتكلم أمام النبي عليه الصلاة والسلام يرفع صوته. آية من القرآن نزلت: يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. صاحبنا هذا ثابت ايش عمل؟ شد الدار، قال: لن أخرج من البيت حتى يأذن لي رسول الله صلى الله عليه وسلم، أنا خاف. قال النبي عليه الصلاة والسلام: ما لي لا أرى ثابت؟ وينه ثابت؟ قال واحد: أنا أعلم لك خبره يا رسول الله. مشالوا للدار: واش بك يا ثابت؟ قال: أنا تعرف صوتي عالي والآية ذي اللي نزلت نخاف أن تحبط أعمالكم. الناس اللي يخافوا، الناس اللي ينظروا في للعاقبة، الناس اللي ينظروا ويفكروا في القبر وما بعد القبر، الناس اللي يفكروا في مآلهم ومصيرهم أمام الله عز وجل. بعث له النبي عليه الصلاة والسلام قال له: أخبره أنك لست من أهل النار وأنك من أهل الجنة. جاء الرجل وبشره، جاء يجري، قال: يا رسول الله، أنا رجل صيت صوتي عالي وأخشى أن تكون هذه الآية نزلت فيها. قال: يا ثابت، أما ترضى أن تعيش حميدا وتقتل شهيدا وتدخل الجنة؟ تعيش حميدا يعني تعيش دائما تحمد ربي على السراء والضراء، مريض صحيح خدام بطال فقير غني مهما كان الحال، دائما كلمة الحمد لله على فمك وفي قلبك. أن تعيش حميدا وتقتل شهيدا وتدخل الجنة. ورزقه الله الشهادة في معركة اليمامة سبحان الله. وصدق رسول الله. قال له: يا رسول الله، والله لن أرفع صوتي على صوتك أبدا. فكان وقتها بعد ما نزلت الآية سيدنا أبو بكر الصديق كيظل يكلم في النبي عليه الصلاة والسلام يوشوش. الصحابة رضي الله عنهم كيجي يدق واحد على الباب بتاع النبي عليه الصلاة والسلام بشافة الأظافر هكذا بشوية، لأنهم خافوا من آية نزلت في شأن الناس. مجموعة من العرب جاءوا وتحدثوا واش قالوا هيا نمشيوا له الراجل هذا، كانوا نبي وصحيح وبالحق، هنا سعداء، وإذا كان طلع ملك من الملوك نعيش في ظله، نربحوا من جهتين، سواء هكا وسواء هكا، معناه ما فماش إيمان صحيح في القلب. فما طفل صغير اسمه زيد بن أرقم هز الخبر ومشى للنبي عليه الصلاة والسلام. قالوا: يا رسول الله، جماعة جايينك.
حبه للنبي عليه الصلاة والسلام جعله ما يحملش شكون يقول كلمة ماشي مليحة في الرسول عليه الصلاة والسلام. حسن أدبه مع النبي عليه الصلاة والسلام جعله يغار على صاحب الرسالة. قالوا جماعة راهم مش صافين، راهم جايينك. خذا منه الكلمة النبي عليه الصلاة والسلام. جاءوا الجماعة كي جاءوا لقوا الرسول صلى الله عليه وسلم في بيته، اش بداوا يعملوا؟ يناديوا يا محمد يا محمد. نزلت الآية إن الذين ينادونك من وراء الحجرات أكثرهم لا يعقلون ولو أنهم صبروا حتى تخرج إليهم لكان خيرا لهم والله غفور رحيم. هذا المتأدب. جاء النبي عليه الصلاة والسلام للطفل زيد وجبده من وذنه اليمين، وش قال له؟ قال له يا غلام لقد صدقك ربك ووفت أذنك. جبت الخبر الصحيح، رب العالمين صدقك. ونزلت الآية تقول لا تجعلوا دعاء الرسول بينكم كدعاء بعضكم بعضا. ما تناديش للنبي عليه الصلاة والسلام يا محمد، قل يا رسول الله يا نبي الله. المتأدب مع النبي عليه الصلاة والسلام يعرف كيف يتكلم عن رسول الله. المتأدب مع النبي عليه الصلاة والسلام لما يسمع اسم محمد ما ينجمش ما يطلقش لسانه بكلمة صلى الله عليه وسلم. اللي يكتب اسم محمد على ورقة ما يكتبش صاد، ما يكتبش صلعم، يكتبها كاملة صلى الله عليه وسلم. وفي بعض الآثار أن الأجر متاعها يمشي ويجري كونت كورون عند ربي سبحانه وتعالى ما دام الكتابة لم تمحى. ولماذا العلماء قالوا أهل الحديث هم أكثر الناس أجرا عند الله؟ على لذكر اسم محمد صلى الله عليه وسلم. لأنهم كي يكتبوا الحديث في كل ما يكتبوا الحديث قال رسول الله صلى الله عليه وسلم، وكي يقرروا الحديث صلى الله عليه وسلم، واللي يسمع يقول صلى الله عليه وسلم. بسبب شكون؟ بسببك اللي قرأ الحديث. كل من قال صلى الله عليه وسلم في ثوابها في صحيفتك الإنسان اللي قال رسول الله، لأنه هو كان سبب في هذا من غير ما ينقص لهم ربي الأجر. مرة في المرسي واحد يتغشش على واحد قال له أي صلي على محمدك. أعوذ بالله، مش متاعك صار هو متاعه هو محمدك. شو سوء الأدب هذا؟ أكرمكم الله وحشى الوجوه الطيبة. شي قلة الحياة. أعوذ بالله. المؤمن اللي قلبه مفعم بحب رسول الله عليه الصلاة والسلام قل له محمدك متاعك. ولا واحد اسمه محمد يقول مومو أي موحى، ولا يقول محمد. وكل واحد كيفاش يقول له اسمه محمد يقول مومو. شو الكلام هذا؟ عبث، هذا سوء أدب. النبي عليه الصلاة والسلام يقول بورك في صحبة فيها محمد، بورك في بيت فيه محمد، بورك في رفقة فيها محمد. ايش معناها؟ يعني فيها واحد اسمه محمد، واللي اسمه محمد صلى الله عليه وسلم لازم يحافظ على السمعة بتاع الاسم هذا الطيب. الإمام مالك رحمه الله تعالى ورضي الله عنه كي يجي يقري حديث النبي صلى الله عليه وسلم يتوضأ ويعمل السواك ويلبس أحسن لباس ويعمل العمامة على رأسه ويقعد كالعريس يدرس حديث النبي عليه الصلاة والسلام. وكي يجيوه ناس للدار الخادم تقول له سيدي راهو جماعة جايين، يقول له أسألهم جايين للحديث ولا للمسائل الفقهية؟ إذا كان للمسائل الفقهية يقول له تفضلوا، إذا كان جايين للحديث يقول له استنوا شوية. يتوضأ ويلبس ويتزين. إمام أحمد بن حنبل رضي الله عنه كان مريضا راقد على الفرش، جاوه الطلبة يطلوا عليه. واحد من الطلبة سألوا على حديث قال له هات يدك أعطيني يدك بعدني. قال له لا يا سيدي مريض أرقد. قال له لا أستحي نحشم أن أروي حديث رسول الله وأنا راقد على ظهري، قعدني. الإمام مالك رحمه الله وقف واحد في السوق يسأل فيه على حديث
غضب عليه. قال في الأسواق تسأل على هذا حتى أجلس كرامة لحديث النبي عليه الصلاة والسلام. النبي عليه الصلاة والسلام كان كي يتكلم الصحابة كان على رؤوسهم الطير. واليوم تلقى واحد يقري في الحديث بحذا المحراب والآخر مدد رجله في وجهه. يا تبارك الله على الآداب. مجلس حديث النبي عليه الصلاة والسلام وتعطي رجلك لوجه الشيخ اللي قري في حديث النبي. ما تحترمش الشيخ، على الأقل احترم حديث النبي عليه الصلاة والسلام. ما نتحدثش على المريض. المريض ربي يشفيه إن شاء الله. النجاشي ملك الحبشة يا خياني جاءته الرسالة بتاع النبي محمد صلى الله عليه وسلم يدعوه فيها إلى الإسلام، وهو جالس على العرش. قال اعطيوني الرسالة. هات. خذ الرسالة ونزل للأرض وقعد في الأرض على الأرض وشد الرسالة وضمها إلى صدره. قاعد يبكي. رسالة النبي عليه الصلاة والسلام. قال اكتبوا له. قال شو اكتبوا له؟ النبي عليه الصلاة والسلام اكتب له بسم الله الرحمن الرحيم من محمد رسول الله إلى النجاشي عظيم الحبشة. قال اكتبوا له بسم الله الرحمن الرحيم إلى محمد رسول الله، ومن تحت اكتبوا من النجاشي. علاه؟ قال ما تكتبش من فوق من النجاشي ومن تحت إلى محمد رسول الله. سوء أدب. أكتب اسمي فوق اسم رسول الله؟ لا. وأسلم على يد جعفر. لذلك النبي عليه الصلاة والسلام في يوم وفاته أخرج الناس وصلى عليه صلاة الغائب. عمرو بن العاص صحابي الجليل رضي الله عنه قال لو تسألني وتقول لي أوصف لي وجه النبي صلى الله عليه وسلم كيف هو، عينه حاجبه راسه، قال ما نجمش لأني لم أكن أملأ عيني من وجه رسول الله هيبة له وإجلالا صلى الله عليه وسلم البشير النذير. عروة بن مسعود قال لقد جئت كسرى في ملكه وقيصر في ملكه والنجاشي في ملكه وما رأيت رجلا معظما في أصحابه كمحمد وسط أصحابه صلى الله وسلم عليه البشير النذير. إذن يا مسلم رد بالك كي تتغشش ولا ترى واحد زعفان غاضب تقول له تيا صلي على النبي. شو الكلام هذا؟ وش مدخل هذا في هذا؟ أخي الرسول عليه الصلاة والسلام قال الغضب من شكون؟ قال من الشيطان. ملكي نغضب شي يلزمني نقول أعوذ بالله من الشيطان الرجيم. العلماء قالوا من المواضع التي تكره فيها الصلاة والسلام على رسول الله، ومن سوء الأدب أن تصلي على رسول الله في حال الغضب. لأن النبي عليه الصلاة والسلام رأى رجلا غاضبا ووجهه حمر ووجه عينيه حمرت من بعيد، قال لهم أعلم كلمة لو قالها لذهب عنه ذا. ما هي يا رسول الله؟ قال أعوذ بالله من الشيطان الرجيم. كي يجيبوا لك أحيانا حاجة تحبها وليد صغير بيبي ولا حاجة تعملش هكذا اللهم صل على النبي اللهم صل وسلم على رسول الله. لا، هذا خلق الله، عليك أن تعظم الخالق هنا، لا تصلي على رسول الله. فهمت؟ لأن ربي قال في القرآن فلولا إذ دخلت جنتك قلت ما شاء الله، يعني للأرض متاعك للبستان متاعك تقول ما شاء الله، ما قالش قلت اللهم صل وسلم على رسول الله. اسمك تعرف وقتاش تصلي وتسلم على النبي عليه الصلاة والسلام. هنا عندما ترى شيئا يعجبك من خلق الله فعليك أن تعظم الصانع البديع وهو الله سبحانه وتعالى. انتبه لهذا. الحديث عن هذا يطول، ولكن ضيق الوقت يحول بيني وبينكم. أكتفي بما ذكرت وأستغفر الله لي ولكم فاستغفروه يا فوز المستغفرين. يا رب اغفر لنا. الحمد لله. هاي مش لازم يستر. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين.
نشهد أن لا إله إلا الله ولي الصالحين ونشهد أن سيدنا وحبيبنا وشفيعنا محمدا عبده ورسوله اللهم صل وسلم وبارك عليه عدد خلقك ورضا نفسك وزنة عرشك ومداد كلماتك. Chers frères musulmans, craignez Allah subhanahu wa ta'ala. Nous parlons aujourd'hui, Inch'Allah ta'ala, du meilleur comportement vis-à-vis du prophète Mohammed sallallahu alayhi wa sallam. Nous les musulmans devons bien se comporter envers le Rasoul alayhi salatu wa sallam parce qu'Allah nous a imposé obéissance. Le Coran énonce que ceux donc qui s'opposent à son commandement prennent garde qu'une épreuve ne les atteigne ou que ne les atteigne un châtiment douloureux. Alors, la personne envers qui nous devons obéissance, nous devons de même bien se comporter envers elle. Aussi, Allah subhanahu wa ta'ala nous a ordonné d'aimer al-Rasoul Muhammad sallallahu alayhi wa sallam. Notre meilleur comportement envers le Rasoul alayhi salatu wa sallam témoigne de notre amour pour lui. Le Coran énonce « Ô vous qui croyez, n'anticipez pas sur les ordres d'Allah et de son messager. » Dans ce verset, Allah subhanahu wa ta'ala enseigne aux croyants comment ils doivent se conduire avec le Rasoul Muhammad sallallahu alayhi wa sallam. Sur quel ton s'adresser à lui et quel immense respect il mérite. Sallallahu alayhi wa sallam. Il leur dit, ne vous précipitez pas pour donner votre jugement ou prendre une initiative avant qu'Allah et le prophète ne vous donnent leur jugement que vous êtes tenus de suivre. Ne parlez pas à propos d'une chose avant que le prophète n'en ait parlé. Et ne faites pas une chose avant que le prophète ne l'ait faite. Appliquez strictement la décision d'Allah et de son messager. Et craignez Allah subhanahu wa ta'ala, car il entend vos paroles et il sait ce que vous faites. Subhanahu wa ta'ala. En Sourate An-Nur, les vrais croyants sont ceux qui croient en Allah et en son messager. Et qui, lorsqu'ils sont en sa compagnie pour une affaire d'intérêt général, ne s'en vont pas avant de lui avoir demandé la permission. Dans ce verset, Allah éduque les gens. Il leur ordonne de ne se retirer lorsqu'ils sont auprès de Rasoul, qu'après lui avoir demandé la permission. Notre prophète Mohammed sallallahu alayhi wa sallam, lorsqu'il a envoyé Mu'adh au Yémen, lui demanda, si un conflit se présente à toi, quelle source utilises-tu? J'utilise le Coran. Le prophète lui dit, et si tu ne trouves pas dans le Coran, alors je recherche dans la sunna du prophète alayhi salatu wa salam. Le prophète lui dit, et si tu ne trouves pas dans la sunna, alors je m'efforce à réfléchir pour trouver la réponse la plus adéquate. Ce qu'on retient de la réponse de Mu'adh, c'est qu'il n'a pas placé son opinion avant la sunna. Thabit ibn Qais ibn Shimas. Lorsque le prophète Mohammed sallallahu alayhi wa sallam a reçu le verset de Surat Al-Hujurat, ô vous qui avez cru, n'élevez pas vos voix au-dessus de la voix de Rasoul et ne haussez pas le ton en lui parlant, alors celui-ci, Thabit ibn Qais ibn Shimas, reste chez lui en craignant que son œuvre ne soit anéantie. Le prophète alayhi salatu wa salam a ordonné quelqu'un de chercher Thabit. Il vient chez Rasoul alayhi salatu wa salam et lui dit, Ya Rasulallah, je crains d'être perdu. Allah nous a interdit d'élever la voix et moi je suis un homme à la voix forte. Le prophète lui répondit, acceptes-tu de vivre dans l'éloge, de mourir en martyr et d'entrer au paradis?
Et subhanallah, il fut tué au cours de la bataille de Yamama. On rapporte qu'après la révélation de ce verset, Abu Bakr as-Siddiq a dit « Ya Rasulallah, Wallahi, je ne te parlerai plus qu'en chuchotant. » On rapporte aussi que Omar ibn al-Khattab parlait très bas à l'envoyé d'Allah. Zayd ibn Arqam, c'est un compagnon, c'est un petit, a entendu un groupe d'hommes arabes dire « Si Mohammed est véridique, nous sommes gagnants. S'il s'avère que c'est un roi, nous nous mettrons sous sa protection. » Alors Zayd est parti rapporter au Rasoul alayhi salatu wassalam ce qu'il a entendu. Ce groupe est parti crier le prénom de Mohammed derrière la porte de Rasoul. Oh Mohammed, oh Mohammed. Un verset s'est alors révélé. Le prophète alayhi salatu wassalam a pris Zayd par son oreille en lui disant « Allah a confirmé ta parole ». Le Coran énonce « La plupart de ceux qui t'appellent de l'extérieur de tes chambres ne raisonnent pas. S'ils patientaient jusqu'à ce que tu sortes vers eux, ce serait certes mieux pour eux. » Allah subhanahu wa ta'ala, cependant, est pardonneur et miséricordieux. Chers frères et sœurs, le musulman sent au fond de lui-même qu'il doit au prophète la plus grande politesse. En voici les motifs. Il y a premièrement, Allah subhanahu wa ta'ala a fait de la vénération de son prophète un devoir pour tous les musulmans. 2. Allah a ordonné à tous les musulmans d'obéir au Rasoul alayhi salatu wassalam et de l'aimer. 3. Allah lui a conféré le pouvoir. Il en a fait un juge et un imam. Il dit à ce sujet, ce livre, message de vérité, t'est révélé par nous afin que tu puisses juger entre les hommes selon ce qu'Allah t'a fait voir. 4. Allah a fait de l'affection de son messager un devoir pour tous les fidèles par le truchement de son prophète. Il nous reste maintenant à savoir comment on accède à cette vénération. C'est ce qu'il faut connaître. Il y a premièrement, on l'obtient en lui obéissant, sallallahu alayhi wa sallam, et en se conformant à son comportement dans les deux domaines, spirituel et temporel. 2. On le vénère lorsque l'on ne voue à nulle autre personne autant de déférence et d'amour qu'à lui, sallallahu alayhi wa sallam. 3. En glorifiant son nom chaque fois qu'il est prononcé et en implorant pour lui la bénédiction et le salut d'Allah. À présent, on parle de l'habitude qu'avaient les compagnons et les pieux prédécesseurs de respecter Ar-Rasoul alayhi salatu wassalam, de l'honorer et de l'exalter. Le compagnon Amr ibn al-As radiyallahu anhu a dit « Personne ne m'était plus cher que l'envoyé d'Allah sallallahu alayhi wa sallam. Et personne n'était à mes yeux plus illustre que celui. C'est si vrai que je ne pouvais pas le dévisager, par respect pour lui. Et si on me demandait de le décrire, je ne pouvais pas le faire, parce que j'étais incapable de le fixer de mon regard. Sallallahu alayhi wa sallam. Pour sa part, Urwa ibn Mas'ud rapporte, lorsqu'il a été envoyé par la tribu de Quraysh au cours de l'année de l'Hudaybiyah, auprès de Rasoul alayhi salatu wa salam, ce qu'il a vu comme respect voué par ses compagnons, il dit, lorsqu'il accomplissait, il parle de Rasoul alayhi salatu wa salam, lorsqu'il accomplissait ses ablutions mineures, il se bousculait, c'est-à-dire ses compagnons bousculaient, pour recueillir les quelques gouttes d'eau qui restaient, l'il baraka, en cherchant la bénédiction. Il ramassait chacun de ses cheveux qui tombaient. Par ailleurs, il s'empressait dans l'exécution de ses ordres. Ils baissent leur voix lorsqu'ils parlaient, et ils ne le fixaient pas du regard par respect. Lorsque Urwa ibn Mas'ud revenait à Quraysh, il leur a dit « J'ai vu les réceptions en grande pompe de Kisra. Khosroès. J'ai vu aussi les grandes réceptions de Qaysar, César. J'ai vu aussi
ainsi que celle de Najashi, Négus. Wallahi, je n'ai jamais vu un roi devant son peuple comme Mohammed au milieu de ses compagnons. Sallallahu alayhi wa sallam. Uthman ibn Affan a refusé d'accomplir le tawaf autour de la Kaaba pendant le Hudaybiyah, malgré la permission de Quraysh. Lorsque le prophète alayhi salatu wa sallam l'a envoyé à Quraysh au cours de Hudaybiyah pour négocier avec eux. Alors Uthman a dit, je ne fais pas le tawaf tant que Rasul Muhammad sallallahu alayhi wa sallam n'accomplira pas lui-même le tawaf autour du Kaaba. Le compagnon Al-Mughira rapporte que le compagnon de Rasul alayhi wa sallam toquait à la porte du prophète avec le bout de leurs ongles. L'imam Al-Qadhi Iyad rahimahullah a dit, sache que la révérence pour le prophète alayhi wa sallam, son respect et sa vénération s'imposent comme de son vivant. Notamment lorsqu'on le mentionne ou on entend son nom, lorsqu'on évoque son hadith, sa sunna et sa conduite au cours d'un débat dans la mosquée de Médine avec le chef de l'État, Abu Ja'far al-Mansour. L'imam Malik a dit au prince des croyants, n'élève pas ta voix dans la mosquée de Rasoul alayhi salatu wa salam. Mus'ab ibn Abdullah rapporte, lorsqu'on mentionnait le prophète, l'imam Malik changeait de couleur. Il a dit, j'ai vu l'imam Muhammad ibn al-Munkadir, qui était pourtant le maître de ceux qui récitaient le Coran, se mettre à pleurer dès que nous l'interrogions sur un hadith de Rasoul alayhi salatu wa salam. Mus'ab rapporte également que lorsque l'imam Malik voulait enseigner le hadith de Rasoul, le hadith, c'est-à-dire la parole de Rasoul, il fait ses ablutions, il met des beaux vêtements et il met du parfum. اللهم صل وسلم وبارك على حبيبنا محمد. اللهم يا ربنا لك الحمد، لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. اللهم صل وسلم وبارك على حبيبنا محمد وعلى آله وأصحابه أجمعين. اللهم اغفر لنا ذنوبنا وفرج كروبنا واستر عيوبنا وآمن روعاتنا واستر عوراتنا. اللهم فرج عنا ما نحن فيه يا رب العالمين. اللهم فرج عن إخواننا المسلمين في فلسطين، وفرج عن إخواننا المسلمين في سوريا، وفرج عن إخواننا المسلمين في مصر، وفرج عنهم في العراق وفي الصومال وفي إفريقيا الوسطى، وفرج عن جميع المسلمين في كل مكان يا رب العالمين. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم صل وسلم وبارك على حبيبنا محمد وعلى آله وأصحابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.